ویسی۔ او ݙینہہ ڈھلدے ڳئے، راتاں ڈھلدیاں ڳیاں، جیڑھا دور ٻہہ کے روندا ٻیٹھے، آ ڳیا 10 محرم۔ اللہ گواہ ہے، پتر سݙے، آ بابا میکوں چا ونڄ۔ حسین خیمے وچوں ٹریے، ہر قدم تے آہدے، اللہ جیویں توں راضی، میں اونویں راضی۔ حسین ٹردا، کھڑدا، رکدا، جھکیاں جاہیں ڳلیندا، کربلا وچ پہنچے، آہدے، اکبر آ، میں تیکوں ڳلیندا۔ شالا تہاݙے ٻچے جیون تاں تساں جیوو ٻالو۔ او جیڑھے ٻالا نہ رو، اللہ تیݙی حیاتی کرے۔ شالا سہرے پاویں پیو ماء تیݙا خوشیاں ݙیکھے۔ حسین اچی جا کے آہدا ہے، اکبر کتھاں ہئیں؟ اکبر آہدے، بابا اتھائیں آں جتھاں بانگ ݙتی ہامی تے ݙاݙی زہرا کنکر ودی چݨدی ہئی۔ میں اتھائیں آں۔ حسین آئے، اکبر دا سر جھولی وچ پاتے سی، متھا چمے سی، آہدے، میݙے نانے دی شکل والا اکبر، اکھ کھول، میں تیݙا ٻڈھڑا پیو آں، میں تیݙا پیاسا پیو آں۔ علامہ صاحبا، ٻچے جیونی، شالا پتراں دے کنڈے ہی نہ ݙیکھو۔ اکبر اکھ کھولی ہے، آہدے، ہیں بابا، ذرا چہرہ تلے کر۔ حسین چہرہ تلے کیتے، ݙاڑھی چم کے آہدے، بابا، میکوں ٹوریا ہاوی، تیݙی ݙاڑھی کالی ہئی، ہݨ تیݙی ݙاڑھی سفید کیوں تھی ڳئی ہے؟ فرمایا، میݙا ٻچڑا، میݙی تاں ݙاڑھی سفید تھئی ہے۔ ہک یوسف ہا، اوندا پیو یعقوب ہا۔ حوصلہ بیٹا، اوندا یوسف پتر گم تھی ڳیا۔ او جنگلیں وچ آہدا ہا، أسفا علی یوسف۔ او کن ڳیوں میݙا یوسف ٻچڑا۔ اوندا یوسف وی اکھیں چٹیاں تھی ڳیاں ہن۔ اکبر، میں تیکوں چاوݨ آیا۔ او جیڑھے دور ٻہہ کے روندے ٻیٹھے وے، او کاشف عطاری، میکوں امیر اہل سنت دی قسم ہے، میں کیویں جملہ پڑھاں؟ اکبر آہدے، بابا میکوں چاوݨ آئیں؟ جی چاوݨ آیاں۔ فرمایا، بابا، اے سینے میݙے تے برچھی ہے، میں ݙیہدا ٻیٹھاں۔ فرمایا، بابا، اے کڈھ چا۔ اے کڈھ چا۔ حسین فرمیندے، ٻچڑا کیوں؟ آہدے، بابا، اے ٻاہر نکلی کھڑی ہے، متاں چاوݨ پووے تیکوں نہ لڳ ونڄے۔ میݙی جوانی کیڑھے کم دی؟ حسین متھا چم کے آہدے، برچھی کڈھیں نہ، ول میݙی ہک ڳالھ ہے۔ بابا حکم کر۔ فرمایا، ہلیں نہ، متاں ہلیں رب قربانی قبول نہ کرے۔ اکبر آہدے، بابا نمی ہلدا۔ حسین ہک ہتھ زمین تے رکھے وے، ٻیا ہتھ برچھی تے لائے۔ قبلہ برچھی کڈھݨ پئین۔ اکبر